سلام تانا ببزلخم ويصحم كورا تخاتاتلتنا لو ميستسمع محزني زخونا حابريتا كاب جرمن نخل سب ان حزنا يركب اب جرمن اب لعلي سدتنياتات ايرترا زخونو غزا النازرو مالتون حيال زخونا موقعتن حيال زخونا مجويتن النابصحو يركو كاب دي تبغس دما بزحات سدتنياتات ايرترا اب جرمن زنورو اب زحزوان سلاماو سلفي نخوصو مصوعتا النغرو يركو مالتيو باتي اب جرمن ان تفصم زنبره حما زخونه فصامه مالتون حصاونتي قتلخا ناب بحري كمون حصاونتي قتلخا اب افصرغيا ان تدبر يزقنه انتخون لوم دما فلي بزبله ملكعو ناي الكتريكنا انترنتن ممعراريتنا مسلو غزان نازرو استفلاله سبات غدات تبصحهم ان تبهاليو كابزي تبغسي وندما سلاماو سلفي نخوصو اب جرمن زركو سدتنياتات مصوعتا انقرو يركو نزبل حبرتا ان تسمع عزلو مالتيو سلازي اب جرمن انتاي تفصمه اب لعلي سدتنياتات ايرترا زبصح حدغا خنت ايو نزبل زرزر حبريتو ناواخم كنب نخون بتوساخ دما بزعاباتي اب زحز اوان كل سب انانعن ان حزنن زركب بزعاباتي كاب سد سعودي عرب استسمع مرد سلام زناو تبهال عشل هصان كاب تግራይ مالتون كاب رايا زخدت تخون ولداس كاب زعلت زياده هيا سينوم ان تጨነቁ ድሕሪ ምጽና اب زحز اوان ግን ካብ የመን ተደውሎ ናይ ጓልኹም ሬሳ ወሰዱ ዝብል መርድ ሰሚዖም ኣለው እዚ ድማ ብልዕሊ ህፃን ሰላም ዝናው ጥራሕ ከኾነ ኣብ ብዙሓት ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ብፍላይ ድማ ኣብ ዝወርሕ እዚ ብዘይ ሕጋው ደለልትን ብየመን ባሕሪ ኣቢሎም ናብ ስደት ስዑዲ ዓረብ ከኣቱ ዝፍትኑ ዝነበሩ ናይ ብዙሓት ህይወት ተሰኣይኑ ኣለው እዚ እንታይ ይመስል ብዛዕባታ ሰላም ዝናው ካብ ራያ ማለት እውን ሬሳ ኣብ የመን ኣለው ሰዱ ዝተዋሃሉ ስድራኸ እንታይ ይመስል ዝብል ዝርዝር ሓበሬትኡ ናባኻቱም كنبن نخون نمدباتنا حابيركمنا نمصناح نزي چانلنا زي حدش زخونكم سبسكرايب ناولكم ابالاتنا دما لايك شير ناولكم مدباتنا سكاب موداتا حابيركمنا صنحو فلما نابتي اب جرمن اغاطي مزلن نخل سب ان حزنا زركبن اب لعليتهم سدتنياتات ايرترا زغاطم محسيتي حابريتا انا انواخم كنبل مالتون اب جرمن بابزحا سدتنياتات نا ايرترا زركو ومنتخونو نغر گن دما قدمي استوسنو اوارحات اب جرمن اب لعلي سدتنياتات ايرترا استفالاليو محسيتي انابصحو دحري مصناح مالتون او استفالاليو اب معسكر يخنو كاب معسكر وصاي زنورو ايرتراويان اب جرمن بزح مغداتي اناوصحوم كم زنبره كابزي مستواس زاكل دما حنتي غوال انسيتي مالتون كلت ايدا قوريصوم ناب سبالتي دوريو ما كام استرخبه صنحيلو دما حصان يسيفون مالتون قتيلوم ناب بحري زدوريلو خنتات نيرو مالتيو باركس كابزي تبغس بزح مررتن نقرو نورو تم سدتنياتات ايرترا نبرتي اب جرمن زخونو لومي علت دما فلي زبل فصامه اب لعليتهم سدتنياتات ايرترا انابصح يركب ازي دما ناي انترنت مستخخلتن كوم دما مستليكوم ستحازه حبريتا نكهو انامسلو ناب حد غزا اناتو افتي زاتو وغزا دما نبرتن حافتن اناورو كابزي بزلل دما ناي بزح حسابات هيوتون اناطفو كم زركو يوم حبريتا لوم علتو وصي زلو مالتيو ازي كوص زخاله دما بتا امسلي تريوا زلخم حفتنا زي مشتر زي تقال انتخون حد غزا بفلاي دما موزحتيو ايرترا زركولو سفر اناخدو افتي سفر سودما ناي تيليكوم معراريتنا كوم ونا انترنت مستخخلتينا ناولو افتي غزا ناتو افتي غزا دما دبق كاميرا تخيلهم بمخاد دحري دما افتي غزا زغبرن زاتو نوراتاتن بمكتتال اتي نوراتهم بمفساد كابزي بزله دما صاونتي انا چويون دهايم كم زطفو زلو ايو حبريتاتاتنا وصزرك مالتيو ازي حبريتا زي دما قدم حزي اب لعلي سلسته ناي ايرترا زيغنت زلووم زبصح انتخون مالتون نايتوم حدا حصان ودوم تچويو نايتوم كلته دما نورتوم حافتوم كم استزرفايو حبريتا انا وصزرك بوليس جرمن سكاو زعلت زيا بزعباتي زغبن زي منم زوصو مغلصون يلي بزوصو صحفون يلي نغير گن كافتوم تتقمتي محاوراو ميديا زوص حبريتا اندحردا خوينو ناي انترنت ممعراريتنا مسلن كومدما مستليكوم استزامد سرحتي نمستخخال ناولو ناب غزا دحري متاو دحري دما افتي غزا زحشم غيروم كم زخدو كابزي حليف دما حصانون كم زچويون ناتسمع زلو مالتيو ازي تغوار زي زفصوم زلو نا جرمن زيغنت زلو ويس كاب خالي لوقتو زموص زبل سكاب زعلت زي ازنصره نغير يلي نغير گن اب محوراو ميديا ناتزرغح كم زلن تخون گن اتوم ناي جرمن يوم كوم ازغور زلو زي دما اب لعليتوم سدتنياتات ايرترا زلووم صليت لعل مخانو اناتفلط اي
ይመጽእ ኣሎ ዝብል ሓበሬታ እናወፀ ይርከብ ማለት እዩ። ቅድሚ ሕዚ ማለት እውን በርጌድ ንሓመዱ እናተባሃሉ ብዙሓት ስደተኛታት ኤርትራ ሎሚ እውን ሱም ብዘይብሉ ኣብ ገዛ እናኸዱ ንብረትን ሃፍትን እናወረሩ ካብዚ ሓሊፉ ድማ ዘለዎም ትሕቲ 4 ዓመት ዕሸላት ድማ እናተሰረቁ ዝሕሪ ምስራቅ ድማ ብዙሓት ቅርሺ ይሓትዎም ከም ዘለው እዩ እናተሓበረ ዝርከብ። ነዚ ዝሰምዑ ብዙሓት ስደተኛታት ኤርትራ ኣብ ጀርመን ዝርከቡ ድማ መፀዋዕታ እናቅረቡ ይርከቡ። እዚ መፀዋዕታ እዚ ድማ ኣባና ዝበፅሕ ዘሎ ገበን መንግስቲ ይፈልጦ ዶ ኣይፈልጦን፣ ስለዚ ነዚ እዩ እውን ድማ ሰላማዊ ሰልፊ ክንወፅእ ዝሓተትና ዝብል ሓበሬታ እናተቀባበሉ ኣብዚ ሕዚ እዋን ሰላማዊ ሰልፊ ንኽወፁ መፀዋዕታ ዓርሶ ብዓርሶም እናቅረቡ ይርከቡ ማለት እዩ። ብተወሳኺ ድማ ኣብዚ ሎሚ ተሰሚዑ ዘሎ መርዲ ካብ ስደት ስዑዲ ዓረብ ንኩሉ ሰብ እናገረመ ይርከብ። እዛ ምስሊ ትርእይዋ ዘለኹም ዕሸል ህፃን እንትኸውን ሰላም ዝናው እትበሃል እንትኸውን ካብ ራያ እያ ተጓዒዛ። እዛ ሰብ እዚኣ ማለት እውን ብዘይ ምንም ክፍያ ናብ ስደት ስዑዲ ዓረብ ክንወስደኩም ተባሂሎም ምስኣ ሓዊሱ ልዕሊ 23 ደቂ ኣንስትዮን 2 ደቂ ተባዕትዮን ዝርከቡ ናብ ስደት ስዑዲ ዓረብ ኣምሪሖም ወለዳ ድማ ሰላም ናበኸይዳ እናበሉ ናብ ስደት ክትኸይድ ኣይመሰሎምን። ድሕሪ ብዙሕ ኣለሻ ነገር ግን ሃንደወታዊ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ጓልኹም ኣብ የመን ኣላ ዝብል ሓበሬታ ተደዊልዎም እታ ጓሎም ማለት እውን ሰላም ዝናውን ኣብ የመን ከም ዘላ ሓቢራ ማለት እዩ። እምበኣርከስ እቶም ስድራ ሓጎስን ሓዘንን ተደራሪቦም ማለት እውን እቲ ሓጎስ ብሂወታ ዘላ እንትኸውን እቲ ሓዘን ድማ ህፃን ቆልዓ ኣብ የመን ዝብል እንትኸውን በዚ መሰረት ድማ እዞም ሰባት እዚኦም ኣብ የመን ኣላ ጓልና ስለዚ ድማ ቅርሺ ኣልቁሕና እናበሉ እናሃለው 3 መዓልቲ ኣብ ዘይመልእ ድማ ማለት እውን ካብ የመን ተደዊልዎም ኣስከሬን ጓልኹም ውሰዱ፣ ናይ ጓልኹም ኣስከሬን ኣብ የመን ሰንዓ ሆስፒታል ውሽጢ ኣሎ ዝብል መርዲ እዮም ሰሚዖም ማለት እዩ። ብዝሕዝን መልክዑ ከቢድ ሓዘን ገጢምዎም እዞም ወላዲ ድማ ማለት እውን ንሬሳ ጓሎም ንኸምፅኡ ዝተፈላለዩ ወረቃቅቲ ወዲኦም ብባሕሪ ገይሮም ናብ የመን እዮም ኣምሪሖም ማለት እዩ። ባርከስ ኣብ የመን ኣብ ዘምርሕሉ እቲ አስከሬን ዝረኺቦም ነገር ግን ድማ እቲ አስከሬን ናብ ኢትዮጵያ ከምጽዎ ዝሓሰቡ ቅርሺ ሓጺርዎም ኣብዚ ሕዚ እዋን ድማ ሬሳ ጓሎም ሓቂፎም እነሆ ሰሙናት ኣቁፂሩ ይርከብ። በዚ መሰረት ድማ ሓግዙኒ ድምፂ ይኹነኒ እናወሉ ደም እናነውዕዮም ዝርከቡ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና ብጣዕሚ እዩ ዝሕዝን። ሰላም ዝናው ጥራሕ ኣይኮንትን ህይወታ ሓሊፋ ዘላ ቀዲማ ዝተረድኡ ስድራ ዳ እምበር ብዙሓት ምስ ሰላም ዝናውን ስደት ስዑዲ ዓረብ ዘምርሑ ልዕሊ 20 ሰባት እውን ደሃዮም ከም ዝተሳኣኑ እዩ ሓበሬታታት እናወፀ ዝርከብ። እንተ ዛ ሰላም ዝናው ግን ንወላዲ ተደዊሎም ማለት እውን አስከሬን ካብ የመን ውሰዱ ዝብል ሓበሬታ እዮም ሰሚዖም ጽንሕ ኢሎም ድማ ናብ የመን ብምኻድ ኣብዚ ሕዚ እዋን አስከሬን ጓሎም ሓፊቆም ማለት እውን መሽገሪ ሬሳ ስኢኖም ሓግዙኒ ድምፂ ይኹነኒ እናወልዮም ዝርከቡ ባርከስን ሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስል ነይሮም። እስካብ መወዳእታ ሓቢርኩምና ጸንሕኩም ካብ ልቢና መስገና ኣብ ዝቕጽል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጸንሕቲ ይጎረልኩም። ሰላምታ ይንዓኹም።